جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور ناظرین، خبر شامل کرنے ہیں ملتان توں۔ ملتان دے وچ 2 جون 1818 دے وچ رنجیت سنگھ نے ملتان تے قبضہ کیتا اور سرائیکی لوگاں کوں، ملتان دے لوگاں کوں ملتان دے وچ قتل عام کیتا ڳیا اور سرائیکی وسیب دے لوگ 2 جون کوں سیاہ ݙینہہ دے طور تے منیندے ہن۔ اور ناظرین، ایں ٹائم سرائیکی پارٹیاں دے تمام رہنما، تمام کارکن جناب نواب مظفر خان شہید دے مقبرے دے بالکل سامݨے کھڑ کے احتجاج کریندے پئے ہن اور اپݨے مسائل حکومت تک پہنچاوݨ دی کوشش کریندے پئے ہن۔ ناظرین، اے تساں ݙیہدے پئے وے، اے تمام مناظر ہوں ویلے دے ہن کہ جیں ٹائم قلعے دے اُتے، ملتان قلعے تے نواب مظفر خان شہید، جنہاں کوں رنجیتی فوجاں نے شہید کیتا 1818، 2 جون کوں، اے انہاں دے مقبرے دے سامݨے کھڑ کے، انہاں دے روضے دے سامݨے کھڑ کے احتجاج کیتا ویندا پئے۔ تمام سرائیکی قوم پرست، تمام سرائیکی لیڈران اور تمام سرائیکی کارکن ایں ٹائم یک جاں تھی کے، ہک آواز تھی کے، ہکو ہی نعرہ ہے کہ سرائیکستان، صوبہ سرائیکستان گھن کے رہسوں۔ شمال سرحدی صوبہ رکھ ݙتا۔ ایں توں پہلے میں ݙسیساں کہ پہلے لاہور صوبہ علیحدہ ہئی، ملتان صوبہ علیحدہ ہئی، پشاور صوبہ علیحدہ ہے۔ اصل تاریخ اے ہے، یعنی پشاور ہک علیحدہ صوبہ ہے، ملتان ہک علیحدہ صوبہ ہے، لاہور ہک علیحدہ صوبہ ہے۔ یعنی انہاں نے آ کے تبدیلیاں کیتیاں، سارے علاقے پشاور وچ رلا کے اوندا ناں رکھ ݙتا شمال سرحدی صوبہ۔ ول انہیں لاہور تے ملتان صوبے کوں رلا ݙتا اور ایندا ناں رکھ ݙتا پنجاب، یعنی انگریز اے ناں رکھے، پہلے کوئی پنجاب کائنی۔ مختصراً اڳوں جیلے ٹردے، جیلے پاکستان بݨے تاں پاکستان وچ لاہور صوبے دے، یعنی پنجاب دے صرف پنج شہر ہن۔ پاکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین رانا محمد فراز نون صاحب اپݨے قافلے نال، سنگت نال تشریف گھن آئن۔ اساں ست بسم اللہ جی آیاں کوں آکھیندے سے۔ رانا صاحب ایݙے تشریف گھن آؤسیں۔ رانا محمد فراز نون زندہ باد۔ رانا محمد فراز نون زندہ باد۔ پاکستان ڈیموکریٹ پارٹی، پاکستان سرائیکی پارٹی اور باقی جتنے وی ساݙے سرائیکی وسیب دے جتنے رہنما ہن، قوم پرست ہن، او تمام یک جاں تھی کے، اے تساں ݙیہدے پئے ہو کہ چیئرمین رانا محمد فراز نون صاحب سرائیکستان ڈیموکریٹ پارٹی وی تشریف گھن آئے۔ سئیں ملک اللہ نواز وینس دا خطاب جاری ہے۔ میں گزارش کریندا پیاں کہ اتھوں دی جیڑھی حالت ہئی، پشاور صوبہ علیحدہ ہے، ملتان صوبہ علیحدہ ہے، لاہور صوبہ علیحدہ ہے۔ جیڑھے ویلے پاکستان بݨے، انگریز نامراد نے ایندی حیثیت تبدیل کیتی ہے۔ یعنی سارا ٹانک، ڈیرہ اسماعیل خان، بنوں پشاور وچ رلا کے اوندا ناں رکھ ݙتے شمال سرحدی صوبہ۔ ملتان تے لاہور صوبے کوں ملا کے انہیں دا ناں رکھ ݙتے پنجاب۔ اڳاں جیلے تاریخ چلدی ہے، جیلے پاکستان بݨے، تھوڑا سا پینافلیکس اوپر۔ یعنی جیلے پاکستان بݨے، اوں ویلے لاہور صوبے دے، یعنی پنجاب دے صرف پنج ضلعے پاکستان وچ آئے، باقی سارا سرائیکستان ہے جتھاں تساں کھڑے ہو پورے پاکستان وچ۔ یعنی ہک جزوی حیثیت، پنج ضلعے پنجاب دے لاہور صوبے دے آئن۔ اڄ او پنج ضلعے 10 بݨ چکے ہن۔ کجھ سارے علاقے تے قبضہ کر گھدے نے۔ اے جیڑھا موجودہ انہاں نے پنجاب بݨایا ہوئے، اڄ وی پنجاب تریہائی ہے، ݙو حصے تہاݙا سرائیکستان ہے۔ نعرہ سرائیکی! نعرہ، نعرہ، نعرہ سرائیکی! نعرہ، نعرہ، نعرہ سرائیکی! پنجاب توں گھنسوں آزادی! پنجاب توں گھنسوں آزادی! ایندا پیو وی ݙیسی آزادی! ایندا پیو وی ݙیسی آزادی! پنجاب توں گھنسوں آزادی! اڄ لاہور والے، یعنی او پنج ضلعے اپݨا ہیرو رنجیت سنگھ کوں منیندے۔ لعنت بے شمار! لعنت بے شمار! او کوئی پارٹی ہے؟ بے شمار! رنجیت سنگھ تے لعنت! بے شمار! اوندی اولاد تے وی لعنت! بے شمار! اوندے پیروکاریں تے وی لعنت! بے شمار! او کوئی پارٹی ہے؟ پاکستان دی جتنی وݙیاں پارٹیاں ہن، جیڑھے لاہور وچ ٻیٹھے ہن، او سارے رنجیت سنگھ کوں اپݨا ہیرو منیندے۔ رنجیت سنگھ کوں جیڑھے ہیرو منیندے، اوندے مجسمے بݨائی کھڑے۔ شیم، شیم، شیم۔ ایں ویلے پنجاب وچ کوئی لاہور صوبے دی اکثریت کائنی، یعنی زیادہ زیادہ 25، 30 پرسنٹ اتے کائنی پورے پنجاب، جیڑھا موجودہ پنجاب بݨائی کھڑے، لیکن ساݙے وسائل تے قابض ہن، یعنی سیاست تے قابض ہن۔ مرکز لاہور ہے، ساݙا جاگیردار، ساݙا پیر، ساݙا سیاستدان، او لاہور ویندے اور لوک اپݨا لیڈر منی کھڑے۔ یعنی ایں ویلے 1985 کنوں گھن کے جݙݨ دا ضیاء الحق آئے تے اوندے پتر پیدا تھئے، ایں ویلے 85 کنوں گھن کے ایں ویلے 85 توں 90 فیصد۔ پنجابی اسٹیبلشمنٹ مردہ باد! پنجابی اسٹیبلشمنٹ مردہ باد! رنجیت سنگھ تے لعنت! ترقی کہیں کیتی ہے؟ لاہور نے کیتی ہے۔ ساݙا جیڑھا ایں دھرتی دا پیر ہے، او بھاویں وزیر اعظم راہوے، وزیر خارجہ راہوے، کوئی فرق نہیں پوندا، اوندا گھر لاہور ہے۔ اتھوں دا جیڑھا سردار ہے، نواب ہے، مخدوم ہے، سارے دے گھر لاہور ہے۔ یعنی او ساکوں اتھے جیویں کوئی زمیندار اپݨے رقبے ڈیرے تے ویندے، ملتان او بطور ڈیرے تے آندے۔ اور میں آکھساں کہ او آہدے نے جنوبی پنجاب ہے، نال او آہدے نے اساں سرائیکی ہیں۔ جیڑھا آہدے جنوبی پنجاب ہے، او سرائیکی تھی نہیں سڳدا۔ جیڑھا ایں دھرتی کوں جنوبی پنجاب آہدے، او سرائیکی نہیں تھی سڳدا۔ جنوبی پنجاب دا جیڑھا حامی ہے، حرامی ہے۔ جنوبی پنجاب دا جیڑھا حامی ہے، حرامی ہے، حرامی ہے۔ پنجاب دا جیڑھا حامی ہے، حرامی ہے، حرامی ہے۔ چھکو، بینر کوں چھکو نا، صحیح ہے۔ انہاں حالات وچ، انہاں حالات وچ جیڑھے بندے جنوبی پنجاب آہدن، سمجھو ساݙا مقدمہ ختم کر ݙینا، ساݙی ڳالھ ختم کر ݙینا۔ ساکوں کوئی وزیر اعظم دا کیا فائدہ؟ کیڈٹ کالج ملتان منظور تھیا، نہ بݨیا۔ کیڈٹ کالج خانپور کٹوریا منظور تھیا، نہ بݨیا۔ کیڈٹ کالج ڈیرہ غازی خان منظور تھیا، نہ بݨیا۔ ضلع دی ہسپتال بݨی، ڈھائی کنال گھنٹہ گھر آ کھڑی۔ یعنی اتھوں دے تمام ترقیاتی کم روکے ڳئے۔ اور جیڑھا ہݨ سیکریٹریٹ بݨیا پئے، اڳلے ݙینہہ وزیر اعظم سیکریٹریٹ دا افتتاح کر ڳئے۔ یعنی اوں توں پہلے سال ݙیڈھ سال پہلے ملتان افتتاح کر ڳئے، 4 ارب روپیہ رکھ ڳئے۔ جیڑھے امتیاز گھمن صاحب پئے آہدے ہن، بھئی انہاں کولوں پچھو، پنجابی ہے اتھوں دا۔ اوں آکھیا انہاں کولوں پچھو، جیڑھا سال ݙیڈھ سال 4 ارب پہلے رکھیا پئے، او کݙے ڳئے؟ یعنی انہاں ہک کمرہ نہیں بݨایا۔ وجہ کیا ہے کہ 15 اگر ایڈیشنل سیکرٹری ہے، انہاں چوں 10، 11، 12 پنجابی لاہوری ہے، او کیویں تہاݙی فائدہ کریسن؟ یعنی نقصان ساکوں کیا ہے؟ ہݨ اڳلے ݙینہہ ملازمتاں دے زون ہن، یعنی سندھ دے ݙو زون ہن، تقسیم ہے شہری دیہاتی۔ بلوچستان دے پنج زون ہن، یعنی عبدالمالک بلوچ تے حاصل بزنجو کوں دھریجہ صاحب دا ملیا ہے۔ کے پی کے دے ترے زون ہن نوکریاں واسطے۔ جے تائیں رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ جے تائیں رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ جیے، جیے، جیے سرائیکی۔ نعرہ رسالت، نعرہ حیدری، ایس ڈی پی زندہ باد، ایس ڈی پی زندہ باد۔ پنجاب میں سارا ہکو زون ہے۔ صادق آباد کوں گھن کے او پنڈی تک، یعنی او میرٹ بݨائی ٻیٹھن۔ میرٹ تے انہاں سیکٹر ݙیوݨے، اختیار تاں انہاں کوں ہے۔ یعنی اے جیڑھا انہاں نے اتھے ساݙے تے سیکرٹری ٻلہا ݙتے ہن، او اپݨے خاندان ساݙے تے مسلط کیتی آندے۔ جے توڑی صوبہ بݨسی، اوں ویلے تے پنجابی اسٹیبلشمنٹ اپݨے خاندان کوں، اپݨے پتراں کوں، اپݨے خاندان کوں تے مسلط کر چکی ہوسی۔ ایں واسطے اساں سیکرٹریٹ کوں مسترد کریندے۔ مسترد۔ جنوبی پنجاب سیکرٹریٹ۔ مردہ باد۔ جنوبی پنجاب سیکرٹریٹ۔ نامنظور، نامنظور۔ پنجاب سیکرٹریٹ۔ نامنظور۔ جنوبی پنجاب دا لالی پاپ۔ نامنظور۔ جنوبی پنجاب سیکرٹریٹ دا لالی پاپ۔ نامنظور، نامنظور۔ آخری ڳالھ میں کریساں، کیونکہ ڈھیر سارے مقررین کھڑے ہن۔ اڳلے ݙینہہ ساݙی عدلیہ اچ بھرتی تھئی ہے۔ یعنی برادری دے، بھینس برادری دے لوگ گجرات توں آئے ٻیٹھے ہن، کوئی لندن توں، کوئی میکوں آکھݨ لڳے، تہاݙا صوبے دا کیا مطلب ہے؟ میں آکھیا کہ ایں ویلے ڈھڈ دا مسئلہ ہے۔ انہیں آکھیا، پنجابی ہے، ٻہوں وݙا صحافی ہے، لندن توں آیا ٻیٹھا ہے۔ او آکھیا، یار، تہاݙی ثقافت تے زبان دا مسئلہ نہیں؟ میں کہیا، ہے، لیکن ایں ویلے ڈھڈ دا مسئلہ وݙا ہے۔ انہیں آکھیا، جی اڄ میں فلاݨی جا ونڄݨا، سویرے کل 1 بجے تہاݙے کھاݨا، میں تہاݙے ڳالھ کریساں۔ میں اندر ڳیا گھر، 11 بجے، دوئی ٹی وی تے دوئی والے کھڑے ہن۔ رحیم یار خان دے وکیل احتجاج کریندے کھڑے ہن۔ او آہدے کھڑے ہن، ساݙا حق اتھاں رکھ۔ نال صدر صاحب نے تقریر کیتی ہے، انہیں اے آکھے کہ رحیم یار خان گریڈ 2 توں 16 تک دی بھرتی فیصل آباد دے تے لاہور دی تھی کے آ ڳئے۔ ساݙے رحیم یار خان دے بندے نہیں بھرتی تھئے۔ نعرۂ سرائیکی! نعرۂ سرائیکی! سچیت دا کمال۔ انہاں آکھیا اساں احتجاج کریسوں، ساݙا مطالبہ ہے کہ گریڈ 2 توں 16 تک تے رحیم یار خان ڈومیسائل دے بندے بھرتی کیتے ونڄن۔ اڳلے ݙینہہ او جیڑھا ساݙا برادری دا یا صحافی آیا، اوکوں میں آندے ہی اے ڳالھ کیتی، میں کہیا یار رات روہی ٹی وی تے پروگرام آندا پیا۔ او کیا ہے، اتھوں دا ایم این اے چوہدری جاوید اقبال وڑائچ، اتھوں دا ایم پی اے چوہدری شفیق، او رحیم یار خان مالک نواز شریف دے نواسی اتھے شادی چوہدری منیر اتھوں دا، سعود مجید اوں علاقے دا، لیکن محرومیاں دور نہیں کر سکے۔ اتنی ڳالھیں ہن کہ میں اس ڳالھ کوں اتھائیں ختم کرنا۔ مہربانی۔ نعرۂ سرائیکی! پنجاب توں گھنسوں! زندہ باد! پنجاب توں گھنسوں! آزادی! پنجاب توں گھنسوں! آزادی! لاہور توں گھنسوں! آزادی! پشور توں گھنسوں! آزادی! نعرۂ تکبیر! دوستو، ہک اساں جیڑھے شعراء کرام کوں سݙیا ہئی، اساں جیڑھے شعراء کرام کوں، سائیں، بس کرو۔ اساں جیڑھے شعراء کرام کوں سݙیا ہئی، نعیم انجم صاحب تشریف گھن آئن، شجاع آباد وچوں بہت سارے شعراء تشریف گھن آئن، لیکن اڄ انہاں کوں معذرت کریسوں جو کجھ، چونکہ 10 وڄے دے اساں اتھاں کھڑے سے، تے ٻئی ڳالھ اے ہے کہ اساں سائیں سردار خادم حسین خان مخفی عباسی اور خانوادہ عباسی دے نواب فیملی دے فرد او تشریف گھن آئن، اساں انہاں کوں 2 منٹ ضرور ݙیسوں۔ اور ریڈیو پاکستان ملتان دی ٻہوں وݙی آواز صوبیہ ملک، انہاں کنوں وی ترانہ سݨسوں۔ اور خاص طور تے ساݙا ٻہوں وݙا قافلہ گھن آئن، اساݙے بھرا سئیں نذیر کٹپال صاحب، جنہاں دی وسیب واسطے ٻہوں عظیم خدمات ہن، مختصر خطاب انہاں دا سݨسوں۔ ول رانا محمد فراز نون سئیں دا خطاب ہوسے، آخری خطاب ڈاکٹر نخبہ تاج لنگاہ صاحبہ دا ہوسے۔ ول ایندے بعد اساں تساں سارے ڄلسوں اتھاں دیرے اݙے اور سرائیکستان قومی اتحاد دے دفتر دے وچ شریف خان لشاری اتھاں نواب مظفر خان شہید سیمینار دا اہتمام کیتا ہویا ہے۔ ایں توں پہلے اساں چادر پوشی، چونکہ او تالے لاتی کھڑن تے اتھوں کھڑ تے ہی تھوڑی سب کوں فاتحہ کرنی سی تے فاتحہ ضرور کریسوں۔ اچھا، اوں توں بعد شام کوں سرائیکستان ڈیموکریٹک پارٹی دی طرفوں سرائیکستان ڈیموکریٹک دے سیکرٹریٹ دے وچ نواب مظفر خان شہید کانفرنس ہے، سارے دوست شریک تھیسن۔ کل 3 جون ہے اور اساݙے عظیم ہیرو اور نواب سئیں پروفیسر شوکت مغل صاحب ساݙے عظیم ہیرو، کل انہاں دی برسی ہے۔ کل 4 وڄے سارے دوست ٹی ہاؤس دے وچ اساں کٹھے تھیسوں، تعزیتی ریفرنس ہوسے، تعزیتی سیمینار ہوسے۔ اساں مہر رب نواز چاون سئیں دے بہت شکر گزار ہسے، جنہاں دی قیادت دے وچ بہت وݙا قافلہ ایں کٹھ دے وچ شریک تھیسے، اور انشاءاللہ ہر سال تعداد ودھدی پئی ہے اور اتنی ودھسی کہ انشاءاللہ تعالیٰ ہک ݙیہاڑے ایں قلعے دے اتے پیر پاوݨ دی جھا کائنا ہوسی۔ انشاءاللہ۔ اور جیں ویلے تساں اساں سارے رل تے چور چور کریسوں، انہیں دے پیو کوں وی سرائیکستان چھوڑنا پوسی۔ نعرۂ سرائیکی۔ سرائیکی۔ خاص کریساں، سئیں صوبیہ ملک کوں ترانہ سݨیسن۔ سارے دوست حوصلہ افزائی وی کریسو، ساݙے فنکار شاعر عظیم ہن اور انہیں ہی تحریک ساݙی کوں زندہ رکھے، اساں انہاں کوں سلام پیش کروں۔ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ساݙیاں۔ واہ، واہ، واہ۔ مولا آن وساوے ساݙیاں جھوکاں۔ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں، اللہ آن وساوے ساݙیاں جھوکاں۔ مولا آن وساوے ساݙیاں جھوکاں۔ کھڑی ݙینی آں، کھڑی ݙینی آں۔ پیر پیغمبراں، سلطان سکندراں، پیر پیغمبراں، پیر پیغمبراں، سلطان سکندراں، میں مر ڳئی، میں مر ڳئی، میں مر ڳئی۔ ہائے ترس نی آندا انہاں لوکاں کوں، ہائے ترس نی آندا انہاں لوکاں کوں۔ اللہ آن وساوے ساݙیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ کھڑی ݙینی آں، کھڑی ݙینی آں۔ کیکوں دل دا حال سݨاواں، کیکوں دل دا، کیکوں دل دا حال سݨاواں، کوئی نہیں میݙا، کوئی نہیں میݙا، کوئی نہیں میݙا۔ ہائے کیویں ݙیواں تھاں انہاں لوکاں کوں، ہائے کیویں ݙیواں تھاں انہاں لوکاں کوں۔ نعرۂ سرائیکی۔ جیوے سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرۂ سرائیکی۔ جیوے، جیوے، جیوے سرائیکی۔ سرائیکستان زندہ باد۔ سرائیکستان زندہ باد۔ پنجاب توں گھنسوں آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ لاہور توں گھنسوں آزادی۔ تیݙا پیو وی ݙیسی آزادی۔ پنجاب توں گھنسوں آزادی۔ نعرہ، نعرہ، نعرۂ سرائیکی۔ جیوے، جیوے، جیوے سرائیکی۔ جھڑن منجیاں، رنگݨ کٹیاں، جھڑن منجیاں، جھڑن منجیاں، رنگݨ کٹیاں، چھاں چھاں پلاواں، چھاں تاں پلاواں، چھاں تاں پلاواں۔ کجھ توں وی ݙسا انہاں لوکاں کوں، کجھ توں وی ݙسا انہاں لوکاں کوں۔ اللہ آن وساوے ساݙیاں جھوکاں کوں، مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوک، سارے میݙے نال مل کے۔ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں چوراں کوں، کھڑی ݙینی آں سنیہڑا انہاں چوراں کوں۔ اللہ آن وساوے ساݙے سرائیکستان کوں۔ مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ اللہ آن کھڑی ݙینی آں کرو، الگ کرو۔ کھڑی ݙینی آں سنیہڑا انہاں لوکاں کوں۔ اللہ گھن کے رہسوں، گھن کے رہسوں۔ مولا آن وساوے ساݙیاں جھوکاں کوں۔ کھڑی ݙینی آں، کھڑی ݙینی آں۔ اور اے ترانے دی تاریخ اے ہے کہ اے ریاست بہاولپور دا ترانہ ہے اور ریاست بہاولپور دے سرکاری بینڈ دے وچ شامل ہے۔ جیلے اونکوں تحلیل کیتا ڳیا بہاولپور رجمنٹ کوں بلوچ رجمنٹ دے وچ، تاں ہݨ وی اتھاں اے ترانہ گونجدے اور ضیاء الحق دے اتے پابندی لاتی ڳئی۔ میں جیڑھے دوست سائیں، جیڑھے دوست اوں پاسے کھڑے، اگر پچھوں آ ونڄن تاں، اگر سارے دوست پچھوں آ ویسن تاں اچھا تھی ویسے۔ سارے پچھوں آؤ بھائی، سائیڈ نیڑے آؤ، سیدھے ذرا بینر، اے جیڑھے پچھوں تیݙی شان، میݙی شان، میݙی شان۔ سرائیکستان، تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ خان سدوزئی صاحب۔ زندہ باد۔ جناب، اللہ محترم ظہور دھریجہ صاحب، اللہ نواز بینس صاحب، رانا فراز نون صاحب، جناب میری بہنوں، میرے بھائیوں، ہم آپ کا تہہ دل سے شکریہ ادا کرتے ہیں۔ سرائیکستان، سرائیکی ٻولو۔ ہم آپ کا تہہ دل سے شکریہ ادا کرتے ہیں۔ سرائیکی بھراوو، تہاݙا اساں شکریہ ادا کریندے ہیں۔ مہربانی۔ اساں تہاݙا احسان نہیں لاہ سڳدے۔ رنجیت سنگھ نے جیڑھی بربادی ملتان دی کیتی ہئی، اوندی مثال کتھائیں نہیں۔ رنجیت سنگھ نے مسلماناں دے جتنے قتل کیتے ہن، جتنے تباہیاں بربادیاں مچائیاں ہن، اوندی مثال نہیں۔ ساݙا حکومت توں مطالبہ ہے کہ کم از کم انہاں دے قلعے دا تاں تحفظ کیتا ونڄے۔ مظفر گڑھ وچ قلعے موجود ہن، شجاع آباد وچ قلعے موجود ہن۔ اے جیڑھی کڈیالو جی کھڑی ہے، انہاں دی رہائش ہے، شیش محل ہے۔ کم از کم اوکوں تحفظ تاں ݙتا ونڄے۔ اتھاں کڈیالو جی پرویز الہی لکھ کھڑا ہے، او مظفر خان سدوزئی دی رہائش ہے۔ نواب مظفر خان شہید۔ زندہ باد۔ کاڈیالو جی دا ناں نواب مظفر خان شہید۔ زندہ باد۔ سارے بھراواں دا، تمام سرائیکی بھراواں دا تہہ دل سے مشکور ہے، شکریہ ادا۔ ٻہوں مہربانی سئیں احسان احمد خان سدوزئی، نواب مظفر خان شہید خانوادے دے فرد۔ اور اساݙے نواب اے ہن، اے جیڑھے خاکوانی ہن تے نواب بݨے ودن تے سینکڑاں مربعیں دے مالک ہن، بھاویں خاکوانی ہن، درانی ہن یا ٻئے سدوزئی ہن، او غدار ابن غدار ابن غدار ہن۔ اور انہاں دی ٹکے دی وی حیثیت کائنی، نہ اساں انہاں کوں تسلیم کریندوں۔ اور اساݙا نواب جیڑھا بہاولپور دا ہے، او شخص ہے جیڑھا اپݨی دھرتی نال محبت کریندے، اپݨی مٹی نال محبت کریندے، اپݨے وسیب نال محبت کریندے، اور جیڑھا نی کریندا، او موجودہ نوابیں دے وچوں، او آکھیندے اساں ریاستی ہیسے، اساں بہاولپوری ہیسے، اساں سرائیکی کائنی، او ساݙے واسطے ٹکے دی وی اوندی حیثیت کائنی۔ اور ہݨ وی او آکھیندے کھڑن کہ نہیں جناب، اے اجرک نہ چلسی۔ میں کہیا کہیں دے پیو کنوں نہیں رک سڳدی۔ او آکھیندن کہ جناب ترکی ٹوپی، میں کہیا جیندا ناں ہی ترکی ٹوپی ہے، او ساݙی ثقافت نہیں بݨسی۔ اساݙا پٹکا ثقافت ہے، اساݙی اجرک ہے۔ تو میں ہݨ درخواست کریساں سلطنت بہاولپور دے فرد اور اوں خانوادے دے چشم و چراغ، ساݙے ٻہوں وݙے شاعر، ٻہوں وݙے زمیندار اور ساݙے ٻہوں وݙے مہربان خادم حسین عباسی۔ خادم حسین عباسی صاحب۔ خادم حسین مخفی عباسی۔ خادم حسین عباسی صاحب۔ زندہ باد مظفر خان، زندہ باد مظفر خان، مظفر خان، زندہ باد مظفر خان۔ توں ہیں ساݙی قوم the hero, توں ہیں ساݙی قوم دی شان۔ زندہ باد مظفر خان، زندہ باد مظفر خان۔ تیݙی ہمت، جرات، غیرت اتے ہے کل جڳ حیران۔ زندہ باد مظفر خان، زندہ باد مظفر خان۔ صدیاں بعد کوئی ہک ڄمدے تیݙے وانگوں شیر جوان۔ زندہ باد مظفر خان، زندہ باد مظفر خان۔ تیݙیاں صفتاں خوبیاں ساریاں تھی نہیں سڳدیاں محض بیان۔ زندہ باد مظفر خان، زندہ باد مظفر خان۔ واہ واہ، ٻہوں مہربانی سردار۔ ماشاءاللہ، نعرۂ سرائیکی۔ نواب مظفر خان دا ترانہ سݨیندے پئے ہن، تاں اساں آپ دی آمد دا شکریہ ادا کریندے سے، آپ دی تشریف آوری دا شکریہ کریندے سے۔ اساݙے واسطے بہاولپور دا نواب آیا کھڑے، اساݙے واسطے بہاولپور دا والی آیا کھڑے۔ اساں بہاولپور دا یا کہیں وی جاہ دا والی سردار اوں کوں منیسوں جیڑھا اپݨی دھرتی نال محبت کریسے، اپݨی مٹی نال محبت کریسے، اپݨے وسیب نال محبت کریسے، اپݨی ماں ٻولی نال محبت کریسے۔ اور جیڑھا نہ کریسے، بھاویں او گدی نشین ہے تے بھاویں کوئی او نواب ہے، ساݙے واسطے ٹکے دا وی کائنی۔ تے میں ہݨ درخواست کریساں، ساݙے طہٰ صاحب وی ہن، ساݙے ٻہوں سارے دوست ہن، لیکن اساں سارے دوستاں نال معذرت کریسوں۔ ہݨ میں درخواست کریساں سئیں نذیر کٹھوال سئیں کوں، ٻہوں وݙا شاعر تے رحیم یار خان تشریف گھن آئن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رانا فراز نون سئیں دا خطاب ہوسی، آخری خطاب ہوسی۔ دوستو، بزرگو، اساں سرائیکستان صوبہ کیوں منگدوں؟ بہاولپور دی آواز اٹھی ہئی، اوکوں دبا ݙتا ڳیا ہا۔ لیکن ول اساں اے سوچا کہ اساں ہݨ صرف بہاولپور نہیں، اساں پورا سرائیکستان، جتھاں تمام سرائیکی وسدے پن، اساں رل کے ہک صوبہ بݨاؤں جیندا ناں سرائیکستان ہووے۔ اساں سرائیکی جتھاں جتھاں اساݙے علاقے ہن، انہاں کوں ملا تے 23 اضلاع دا اساں مطالبہ کیتے۔ تے اے جیڑھا ایندا ناں اساں سرائیکستان چݨیے۔ جیڑھے لوگ جنوبی پنجاب، سرائیکستان زندہ باد، سرائیکستان زندہ باد، سرائیکستان زندہ باد۔ جیڑھے لوگ اینکوں جنوبی پنجاب آہدن، او اساݙے غدار ہن۔ جیڑھیاں پارٹیاں اساݙے ہی سرائیکستان کوں جنوبی پنجاب آہدن، اساݙے واسطے او وی غدار ہن۔ اساکوں ساریاں کوں رل کے سرائیکستان دی خاطر آواز اٹھاوݨی پوسے۔ اساکوں پی پی، پی ٹی I, نون، کاف، ساریاں جماعتاں جتنی وی ہن، انہاں کوں کنڈ کرݨی پوسے۔ اساکوں مونڈھے نال مونڈھا رلا تے سرائیکستان واسطے کوشش کرݨی پوسے۔ ہر یو سی وچ اساکوں اپݨے امیدوار کھڑے کرݨے پوسن۔ ہر ایم پی اے دی سیٹ، ہر ایم این اے دی سیٹ تے اساکوں اے نہیں ݙیکھݨا کہ وقت کائنی، وقت وݙا پئے، ہݨ نال کوشش کرو۔ انشاءاللہ اساں سرائیکستان آزاد کرویسوں۔ انشاءاللہ۔ ایہو ہکو طریقہ ہے۔ مہربانی۔ بہاولپور نہ ملتان، بہاولپور نہ ملتان، سرائیکستان۔ بہاولپور نہ ملتان۔ میں ٻہوں شکر گزار ہاں سئیں نذیر کٹوال سئیں دا۔ اور ساݙے خطاب کرݨ والے وݙے وݙے مقررین ہن، جیویں سارے کنوں معذرت کیتی سے۔ ہݨ میں درخواست کریساں سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین سئیں رانا محمد فراز نون۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیے، جیے، جیے سرائیکی۔ نعرہ، نعرہ، نعرہ سرائیکی۔ جیے، جیے، جیے۔ فراز نون زندہ باد۔ فراز نون زندہ باد۔ نعرہ، نعرہ، پنجابی اسٹیبلشمنٹ۔ جیے، جیے۔ پنجابی اسٹیبلشمنٹ۔ مردہ باد۔ رنجیت سنگھ تے لعنت۔ بے شمار۔ رنجیت سنگھ تے لعنت۔ بے شمار۔ رانا فراز زندہ باد۔ رنجیت سنگھ کتا۔ مردہ باد۔ سنگھ کتا۔ مردہ باد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ اساں صرف اس جگہ تے تمام سرائیکی قیادت ہک نکاتی ایجنڈے تے کٹھے تھئے ہیں اور اے باور کراوݨ آئے ہیں کہ سرائیکی ہک زندہ قوم ہے۔ زندہ قوم اپݨے ہیروز کوں وی یاد رکھدی ہن اور اپݨے دھاڑیل کوں وی، اپݨے جیڑھے قتل و غارت کر کے اتھے ڈاکہ مارݨ والے ہن، انہاں کوں وی مطعون قرار ݙیندے ہوئے ہمیشہ یاد رکھدی ہن۔ اڄ اتھے کر رنجیت سنگھ دا پتلا وی ساڑا ویسی اور نواب مظفر خان سدوزئی شہید دی مزار تے چادر چڑھا کے اجرک دی اے ثبوت ݙتا ویسی کہ ساݙی دھرتی دے اصل ہیرو اے ہن، مظفر خان سدوزئی شہید ہن، رائے احمد کھرل ہن، جنہاں دی اساں ہمیشہ ݙیہاڑاں بݨا کے اپݨی نویں نسل کوں اے پیغام ݙینے ہیں کہ ساݙے اصل ہیروز اے ہن اور جیڑھا ساکوں اڄ تک پڑھایا ڳئے او ٹیمپرڈ ہیرو کر کے پڑھائے ڳئے ہن۔ لہذا مظفر خان شہید زندہ باد۔ مظفر خان شہید زندہ باد۔ احمد خان کھرل زندہ باد۔ رنجیت سنگھ پہ لعنت۔ بے شمار۔ رنجیت سنگھ کتا۔ ہائے ہائے۔ اڄ دے اس اہم معتبر پلیٹ فارم دے توسط نال میں حکمران بالا کول اے درخواست نہ کریساں، مطالبہ کریساں کہ نواب مظفر خان شہید دا مقبرہ انہاں دے شایان شان تیار کیتا ونڄے اور رنجیت سنگھ دا جیڑھا تساں مجسمہ لائے قلعے تے اور اوکوں ہیرو ہک قسم دا قرار پیش کر کے کھڑا کیتے، اساں اوندی شدید مذمت کرینے ہیں۔ اور او دھرتی دے غیرت مند لوگ ہن جنہاں ونڄ تے اوندے بازو توڑے ہن۔ اساں انشاءاللہ جݙݨ موقع ملا اوندا سر وی توڑیسوں۔ اور اے اتھے تے رنجیتی سوچ جیڑھی رنجیت سنگھ دی پیروکاری دا عمل جاری ہے، اساں ایندی مذمت کریندے پئے اور کریندے رہسوں اس وقت تک جب تک اپݨا طرز عمل حکومت نہ بدلسی۔ اور نال ہی اڄ اساں مظفر خان سدوزئی شہید دے پیروکار ہووݨ دی حیثیت نال، انہاں اس دھرتی واسطے اپݨا خون ݙتا ہئی، اپݨا خاندان لٹایا ہئی، اساں انہاں دی پیروکاری کریندے ہوئے اڄ اے مطالبہ کرینے ہیں کہ اس دھرتی تے او رنجیتی سوچ دا جیڑھا اڄ تک قبضہ ہے، او تخت لاہور دا اڄ تک جیڑھا قبضہ ہے، اوندے کول ساکوں واگزار کیتا ونڄے، آزاد کیتا ونڄے۔ اساں اپݨا آزاد خود مختار سرائیکی صوبہ چاہنے ہیں، جیندا کہ موجودہ حکومت وعدہ کیتا ہئی، لیکن 100 ݙیہاڑاں دا وعدہ اڄ 700 ݙیہاڑاں گزرݨ توں بعد وی جوں کا توں موجود ہے۔ اساں اس سیکریٹریٹ دے لالی پاپ کوں مسترد کرینے ہیں۔ نہ ہی ساݙے نال کوئی معاہدہ ہے، نہ کوئی وعدہ ہے سیکریٹریٹ دا۔ ساݙے نال وعدہ خود مختار آئینی فیڈریٹنگ یونٹ دا ہے، سرائیکی صوبے دا ہے۔ اوندے واسطے ہمیشہ ساݙی جدوجہد جاری رہسی، اس سلوگن دے نال کہ جے تک رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ جے تک رات اندھاری رہسی، جنگ ساݙی جاری رہسی۔ نعرہ سرائیکی۔ مہربانی سئیں رانا محمد فراز نون سئیں، آپ دا جوش ولولہ خاص طور تے نوجوانیں واسطے۔ ساݙا حق کھاوݨ ہݨ سوکھا نی، واہ واہ۔ ساݙے ٻال الاوݨ سکھدے پن۔ واہ واہ۔ واہ واہ۔ خوشی تھیندی پئی ہے۔ جام پوروں ٻہوں وݙے خانوادے دے فرد مرزا صاحب، آپ دا سئیں شکریہ ادا کریندے سے۔ اور اے او لوگ ہن جیڑھے ایم این اے، ایم پی اے دا الیکشن لڑدے ہن، اڄ سارا کجھ چھوڑ تے اپݨی دھرتی دا جھنڈا چائی کھڑے۔ تحریک وچ شامل تھی ڳئے۔ دھرتی دا جھنڈا چائی کھڑے۔ جی ہاں، اساں چک 4 توں حسینی چاند خان دریشک صاحب بھی راجن پور توں تشریف گھن آئے۔ عنایت پور مہوٹا توں مشرقی صاحب جام پور توں آئے۔ سرائیکی ادبی سنگت انور مہوٹا سئیں تے ٻئے ساری سنگت دا، میاں مہر فیاض چاون سئیں دا ٻہوں شکریہ ادا کریندے سے۔ اور میں بیرسٹر تاج محمد خان لنگاہ دی صاحبزادی بنت سرائیکستان، انہاں کنوں سݙݨ کنوں پہلے بیرسٹر تاج احمد خان لنگاہ زندہ باد۔ بیرسٹر تاج احمد خان لنگاہ زندہ باد۔ بابا سرائیکستان زندہ باد۔ ڳالھ ٹر پئی ہے، ڳالھ ٹر پئی ہے، اینکوں پندھ کریندا ݙیکھیں۔ واہ واہ۔ اے نہ سمجھیں میری منزل کوں زمانے لڳسن۔ نعرہ پندھ ہی ٹردا ڄل، پندھ ہی ٹردا ڄل، منزل ملݨی اوڑک، توں اے ڳالھ نہ بھل، پندھ ہی ٹردا ڄل۔ تاج لنگاہ صاحبہ، چیئرمین پاکستان سرائیکی پارٹی، چیئرپرسن پاکستان سرائیکی پارٹی خطاب کریسن۔ ولا جیویں میں سارے دوستیں کوں ݙسیا، اڳلے شیڈول دے مطابق۔ بی بی نخبہ تاج لنگاہ۔ زندہ باد۔ بیرسٹر تاج محمد لنگاہ۔ زندہ باد۔ ملک اللہ نواز وائیں۔ زندہ باد۔ جناب ظہور احمد دھریجہ صاحب۔ زندہ باد۔ جناب رانا فراز نون صاحب۔ زندہ باد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پاکستان سرائیکی پارٹی دے آرگنائزر، تمام سینئرز، باقی تمام جماعتاں دے اکابرین، اڄ جیڑھے اساں اس طرح کٹھے تھئے ہیں، سب توں پہلے تے میں تہاݙی شکر گزار ہاں، تساں اتنا یکجہتی دا اظہار کیتے۔ اساں بیرسٹر صاحب توں اے درس گھدا ہئی کہ نواب مظفر خان شہید ساݙا اثاثہ ہن، ساݙی شناخت دا سمبل ہن۔ اساں ہر سال 2 جون کوں ہیں واسطے اتھاں کٹھے تھینے ہیں کہ اساں انہاں کوں خراج تحسین پیش کروں۔ میں سمجھدی ہاں اتھاں اساں نعرے ٻہوں لینے ہیں کہ رنجیت سنگھ کوں اساں برا بھلا آہدے ہیں، پنجابی اسٹیبلشمنٹ کوں آہدے ہیں، لیکن اساں جتنی ساکوں مزاحمت کرنی چاہیدی ہے، سرائیکی صوبے دے مخالف لوگاں دی، جیڑھے سیکریٹریٹ دی ڳالھ کریندے کھڑن، ساݙی شناخت کوں دھچکا پچیندے کھڑن، میں سمجھدی ہاں ہک نعرہ انہاں لوگاں واسطے کم از کم بݨدے جیڑھے سرائیکی لوگ، سرائیکی دھرتی توں ڄم کے پارلیماناں اچ ٻیٹھے ہن۔ سرائیکی دھرتی دے غدار! مردہ باد! سرائیکی دھرتی دے غدار! مردہ باد! مردہ باد! میں سمجھدی ہاں کہ اے موقع جیڑھا سرائیکی دھرتی دا غدار ہے، مردار ہے، مردار ہے۔ جیڑھا سرائیکی دھرتی دا غدار ہے، مردار ہے، مردار ہے۔ دھرتی دا غدار ہے، مردار ہے، مردار ہے۔ سرائیکی دھرتی دا غدار ہے، مردار ہے، مردار ہے۔ رنجیت سنگھ پہ لعنت، رنجیت سنگھ کتا۔ رنجیت سنگھ دی ہیرو بݨاوݨ دی کنٹینیوٹی اڄ وی اساں ݙیہدے پئے ہیں کہ کرتارپور کوریڈور کھلا کھڑے، اتھاں سکھاں دی آمد رفت تھیندی پئی ہے، لیکن اگر اساں اپݨی شناخت دی ڳالھ کریندے ہیں تے اوندے اتے انہاں کوں تحفظات ہن۔ سیکریٹریٹ دا لالی پاپ ساکوں ݙے کے اے سمجھدن کہ بھئی اساں قبول کر گھنسوں کہ کوئی وی چوہدری بٹ اوں سیکریٹریٹ سول سیکریٹریٹ نامنظور۔ سول سیکریٹریٹ نامنظور۔ سول سیکریٹریٹ نامنظور۔ سول سیکریٹریٹ نامنظور۔ اگر ساݙے اتے پنجابیاں نے حکمرانی کرنی ہے تے ساکوں ایندے خلاف شدید احتجاج کرݨا چاہیدا ہے۔ اے صرف اڄ 2 جون دے حوالے نال ڳالھ نہیں، میں سمجھدی ہاں ساکوں کال ݙیوݨی چاہیدی ہے سرائیکی وسیب وچ کہ اگر سیکریٹریٹ دا لالی پاپ ساکوں مسلسل ݙتا ویسی تے اساں پروٹیسٹ کریسوں، سڑکاں تے نکلسوں، گھن تے رہسوں، گھن تے رہسوں۔ سرائیکی صوبہ گھن کے رہسوں، گھن کے رہسوں، گھن کے رہسوں۔ سرائیکی صوبہ گھن تے رہسوں۔ تیݙی شان، میݙی شان۔ سرائیکستان، سرائیکستان۔ تے آخری ڳالھ، کیونکہ حالی اساں ہک ٻیا پروگرام کہے گا سارا پاکستان۔ سرائیکستان، سرائیکستان۔ کہے گا سارا پاکستان۔ سرائیکستان، سرائیکستان۔ آخری ڳالھ میں اے کریساں کہ اگر جیڑھی قوماں اپݨے ہیروز دی شناخت کوں بھل ویندین، انہاں دا مقدر بدقسمتی ہوندی ہے۔ ایں واسطے اے اپݨی تاریخ کوں زندہ رکھو، اپݨے جمہوری حق کوں وی یاد رکھو کہ تساں اگر عوام، ملتان دی عوام اگر روڈاں تے نہ نکلسی، پروٹیسٹ نہ کریسی سیکریٹریٹ دے خلاف، رانا فراز نون زندہ باد۔ آخری ڳالھ ہک شعر نال، میں ترساں میݙی دھرتی ترسی، میں ترساں میݙی دھرتی ترسی، ترسی روہی ڄائی۔ میکوں آکھ نہ پنج دریا اے۔ واہ، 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 واہ۔ بی بی نخبہ لنگاہ زندہ باد۔ جی ناظرین، ایں موقع دے اتے رنجیت پلیت دا پتلا وی جلایا ڳیا اور اوں پتلے کوں کھلیاں دے نال مارا ڳیا اور پتلا جلایا ڳیا۔ ہر سال دی طرح ایں سال وی رنجیت پلیت دا قلعے دے اتے، نواب مظفر خان سدوزئی دے روضے دے بالکل سامݨے، رنجیت دا پتلا وی جلایا ڳیا۔ اور ایں موقع دے اتے پی ٹی I حکومت وی بکھراٹ دا شکار تھئی، کیونکہ پی ٹی I حکومت نے جیڑھا نواب مظفر خان سدوزئی دے روضے دا جیڑھا مین گیٹ ہے، اونکوں تالا لا ݙتا ڳیا اور بھاری نفری اتھاں تعینات کر ݙتی ڳئی۔ اتھوں اے ثابت تھیا کہ سرائیکی قوم دا خوف اور سرائیکی کارکناں دا ݙر پی ٹی I دے دل دے وچ ہائی۔ اوں توں پہلے انہاں نے تمام جیڑھے ہن، تیاریاں مکمل کیتی ہوئیاں ہن کہ پی ٹی I حکومت نے بھاری نفری تعینات کر ݙتی۔ جناب نواب مظفر خان شہید، سرائیکی قوم the hero, Saraiki قوم دا او بہادر ہیرو کہ جنہیں رنجیتی فوجاں دے نال ڈٹ کے مقابلہ کیتا اور اے تساں ݙیکھ سڳدے وے تمام مناظر کہ رنجیت پلیت دے بارے دے وچ اوندے خلاف نعرے وی لائے ویندے پئن اور اوندا پتلا وی جلایا ویندا پئے۔ اور ایں موقع دے اتے بڑی افسوس دی ڳالھ ہے کہ حکومت کوں چاہیدا ہے کہ جیویں باقی سکھاں واسطے یا باقی لوکاں واسطے انہاں دے تہواراں دے اتے انہاں کوں مطلب سکیورٹی فراہم کیتی ویندی ہے، انہاں کوں پروٹوکول ݙتا ویندا ہے، لیکن سرائیکی قوم دے نال مطلب ہر وقت دی طرح ایں موقع دے اتے وی مطلب ناانصافی کیتی ڳئی۔ اے تساں ݙیکھ سڳدے وے تمام مناظر کہ ایں ٹائم دروازہ بند ہے، لیکن جیڑھے سرائیکی قوم پرست ہن، سرائیکی لیڈران ہن، انہاں نے پرامن طریقے دے نال اپݨا احتجاج ریکارڈ کروایا۔ اے تساں تمام مناظر ݙیکھ سڳدے وے کہ دروازہ بند، لیکن دروازے دے سامݨے کھڑ کے او فاتحہ خوانی کریندے پئن۔ کسے قسم دا کوئی وی اتھاں مطلب سرائیکی قوم نے، سرائیکی لوگاں نے کسے قسم دا کوئی تشدد نہیں کیتا، کسے قسم دا کوئی ایسا نقصان نہیں کیتا، ہک پتے تک دا نقصان نہیں کیتا۔ سرائیکی قوم دے لیڈران نے، سرائیکی قوم پرستاں نے، تساں ݙیکھ سڳدے وے، اے او مناظر ہن، اے مین دروازہ ہے، اندر دی سائیڈ توں وی پولیس تعینات ہے، ٻاہر دی سائیڈ توں وی پولیس تعینات ہے۔ پی ٹی I دی حکومت نے ایں موقع دے اتے وی سرائیکی قوم دے لوگاں دے نال ظلم کیتا، سرائیکی وسیب دے لوگاں نال ظلم کیتا اور ہک چادر چڑھاوݨ واسطے فاتحہ خوانی دی اجازت وی نہیں ݙتی ڳئی۔ لیکن پرامن قوم سرائیکی، کیونکہ پرامن قوم ہے سرائیکی، کیونکہ سرائیکی لوگاں کوں، سرائیکی دھرتی اولیاء کرام دی دھرتی ہے، سرائیکی دھرتی اوصیاء کرام دی دھرتی ہے، بزرگان دین دا درس ہے کہ اتھاں امن اور پیار دا پیغام، اور اوں پیغام کوں، اوں عمل کوں سامݨے رکھیندے ہوئے سرائیکی قوم نے پرامن طریقے دے نال فاتحہ خوانی ݙتی۔ کالی اندھاری رات ختم تھیوݨ والی ہے، ݙینہہ تھیوݨ والا ہے، سجھ ابھرݨ والا ہے، اور انشاءاللہ تعالیٰ اے چم چٹے اپݨی موت آپ مر ویسن۔ اور میں درخواست کریساں ملک اللہ نواز وینس سئیں کوں جو اتھائیں کھڑ تے فاتحہ کرن، جو ساݙے واسطے قدم قدم تے پابند ہن۔ الحمدللہ رب آمین۔ وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ بسم الله الرحمن الرحيم۔ صلى الله على محمد وعلى آل محمد وبارك وسلم۔ حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم، وهو رب العرش العظيم۔ اللهم أنت السلام ومنك السلام۔ ڈاکٹر صاحب، کو لا کے تھوڑا پچھے تھیوو۔ يا ذا الجلال والإكرام۔ یا رب العزت، اپݨے پیارے حبیب دے پنجتن پاک دے صدقے، یا اللہ، سرائیکی محروم مظلوم قوم کوں آزادی ݙے۔ یا اللہ، جیڑھا اے جابرانہ تسلط 2 جون 1818 توں ساݙے تے مسلط ہے، یا اللہ، اس توں نجات عطا فرما۔ یا اللہ، اتھے ساݙے بچے، بزرگ، جوان سب اتھے کٹھے ہن، یا اللہ، ہک مقصد ہے کہ اس مظلوم قوم دی آزادی واسطے کوشش کیتی ونڄے اور ایکوں واگزار کرایا ونڄے۔ یا اللہ، اپݨے حبیب دے صدقے اس قوم کوں آزادی ݙے۔ یا اللہ، جیویں ٻئیاں قوماں کوں توں عروج، آزادی تے انہاں دی شناخت ݙتی ہے، ساکوں شناخت وی ݙے، آزادی وی ݙے۔ یا اللہ، اس وسیب دے ہر بچے کوں اوندا اختیار، جیڑھا سارے وسائل تے سارا اختیار ہے، سارے بچیاں کوں نوکریاں نہیں ملدیاں، وانجھ رکھا ویندا، یا اللہ، اس وانجھ توں نجات عطا فرما۔ یا اللہ، اڄ اس موقع تے وی ݙیکھو کہ اتھے مقفل کر کے ساکوں روکا ڳیا، اس ولی اللہ دی زیارت توں روکا ڳیا، مظفر خان سدوزئی شہید دی چادر پوشی توں روکا ڳیا۔ یا اللہ، انہاں حکمراناں کوں ہدایت عطا فرما۔ یا اللہ، ہدایت کاملہ عطا فرما۔ یا اللہ، اے رنجیت سنگھ دے تاں اتھے کہ سکھاں دے تاں تہوار تھیندے پن، لیکن اس عظیم ہستی دا اوکوں روک ݙتا ڳیا۔ یا اللہ، انہاں کوں ہدایت عطا فرما۔ یا اللہ، ایجنٹوں پہ لعنت۔ یا اللہ، تمام دعا جتنے دست دراز ہن تیری بارگاہ، سب دی دعا قبول فرما۔ صلی اللہ علیہ وآلہ۔ انتظامیہ مجبور ہے، لیکن ناظرین، اے تساں ݙیکھ سڳدے وے کہ سکیورٹی تعینات ہے، لیکن سرائیکی لوگاں نے، سرائیکی قوم پرستاں نے، سرائیکی عوام نے ٻاہر دے دروازے توں چادر چڑھا کے اور فاتحہ خوانی کیتی۔ نعرۂ سرائیکی۔ سرائیکی۔ دل نال، دل نال۔ نعرۂ سرائیکی۔ سرائیکی۔ تساں مناظر ݙیہدے پئے وے کہ نواب مظفر خان سدوزئی دے روضے والے پاسے سرائیکی قوم پرست، سرائیکی لیڈران قافلیں دی شکل دے وچ اتھاں کٹھے تھیندے پئن۔ اے تمام مناظر اوں ویلے دن جس ٹائم تمام سرائیکی قوم پرست کٹھے تھئے۔